نمدی، نوکیں سال ءِ سوگات۔ سنٹر جیل، نیہنی، نوروز 1931، جواہر لال نہرو۔ آ نمدی ترا یات باں، من 2 سال پیسرا پہ تو نبشتہ کتگاں۔ آ وھدا من الہ آباد ءَ بیتگاں ءُ تو مسوری ءَ۔ تو منا گوشتگا کہ ترا آ نمدی باز دوست باں۔ ہمے واستا من مدام جیڑتا کہ پرچا آ درچا پدا بندات مکناں ءُ دنیا ءِ دگہ لھتے جاور ہال ترا مگوشاں۔ بلے اے درگتا من مدام بے تمبل بیتگاں۔ دنیا ءِ بیتگیں ہبر، مزن مزنیں مرد ءُ زالبولانی ہال ءُ آہانی شریں کارانی وانگا باز تاہیر رسیت۔ گوستانک ءِ وانگ شریں، بلے منی نزا گوستانک ءِ بہرے جوڑ بیگ چدو شتریں۔ ءُ تو سرپدئے کہ انوں مئے ملک ءِ گوستانک جوڑ بیگا ایں۔ ہندوستان ءِ گوستا سک دیریں۔ آ کوہنتریں گوستانکاں ہواریں۔ اے راستے کہ بژنی جاور ہال ہوں گوستگاں۔ آہانی جیڑگا تکانسری بیت ءُ مئے سر ہوں جھل بیت۔ بلے سرجمی ءَ مئے گوست جوان بیتا۔ ما الم اشیا پہر بہ بندیں ءُ چہ اے ہبراں گل ہوں بہ بیں۔ بلے مرچی مئے کرا وھد کجیں کہ وتی گوست ءِ سرا بہ نندیں۔ نوں مئے باندات مئے پکر ءُ ہیالاں جاہ کنان ایں ءُ ہمیشی ءَ ما سینگارگا ایں۔ ہمے واستا دراہیں جھد مرچیگ ءِ سرا بیگا آں۔ ادا نیہنی زندان ءَ منا وانگ ءِ وھد باز رسی، بلے مردم ساکم نہ ایں ءُ ہیال ہوں تچی۔ منی پکر گیشتر جنگ ءِ نیمگا روت۔ چہ زندان ءَ ڈن بیگا ایں۔ آ دگہ مردم چی کنگا آں ءُ من اگاں آہانی ہمراہ بوتیناں گڑا چی کتگا؟ ہمے پکر ہمک وھدا تورینیت۔ مرچیگ ءُ باندات ءِ سرا انچو جیڑاں کہ گوست ءِ نیمگا وت نہ رسیت۔ من اے سرپد باں کہ اے منی جند ءِ ردی ایں۔ من اگاں ڈن ءِ کاراں بار زرت نہ کناں، گڑا چیا آہانی فکرا بکناں؟ بلے اے نمدیانی دارگ ءِ اصل سبب انگت یک ءُ دو آں۔ نوں منا شک بیگا ایں ءُ انچو زاناں کہ تو چہ منا چہ چیزے در برت کن ئے۔ تو زوت مزن ءُ ہوشمند ہوں بیگا ئے۔ تو اسکول ءُ کالج ءَ اوں دگہ ہرچی کہ من ترا گوشتا، بلکیں نوں پہ ترا کم بہ باں یا الم آہاں دیر گوستا۔ بیت کن کہ تو لھتے روچاں رند چہ منا گیشتر در بہ برئے ءُ منا نوکیں سوج بہ دیئے۔ پیسری بوتن ءِ وھدا من ترا نمدی نبشتہ کتگ ءُ گوشتگ ات کہ من آ عقلمندیں مردم ءِ وڑا نہ آں کہ وتی لاپ ءَ پتل ءِ لوہے بستگے کہ گیشیں زانشت ءَ آئی ءِ لاپ مہ ترکی۔ دنیا ءِ بنداتی دور ءِ بابت ءَ چیزے نبشتہ کنگ آ وھد ءَ منی واستا ارزان تر بیتگ کہ تو مسوری ءَ بیتگ ئے۔ ما پیسری زمانگ ءِ کم ءُ باز رازاں سرپد ایں۔ آ کوہنیں دور ءِ ہلاس بیگ ءَ رند گوستانک ءِ درچ بندات بیتگ ءُ بنی آدماں دنیا ءِ جتاہیں کنڈاں جھد بندات کتگ۔ پدا آ حد ءِ ہال ءِ نبشتہ کنگ ارزان نہ انت۔ آ چہ ہوشمندی ءَ گیش ناسرپد ءُ جذباتی بیتگاں۔ کتابانی کمک ءَ چیزے نبشتہ بیت کن، بلے ننی زندان ءَ کتاب کجیں؟ ادا لائبریری نیست۔ ہمے واستا من ترساں کہ دنیا ءِ گوستانک ءَ یکشلا گوشت مہ کناں۔ منا آ جنک ءُ بچک دوست نہ بنت کہ بس یک ملکے ءِ گوستانک ءَ واناں۔ آ بس لھتے دور ءِ ہبراں یات کناں۔ گوستانک یکشلیں یک سانکلے ءِ وڑا انت۔ اودا یک ملکے ءِ کڑی گوں دومی ءَ بستہ۔ داں ہما وھدا تو یک ملکے ءِ گوستانک ءَ سرپد نہ بئے کہ آ دگر ملکانی گوستانک ءَ مہ زان ئے۔ منا امیت انت کہ تو اے کم نگاہی ءَ گوں وتی وانگ ءَ دو ملکاں نہ دارئے، بلکیں سجہیں دنیا ءِ گوستانک ءَ چمشانک دیئے۔ یات ببو، جتاہیں ملکانی مردماں اینچک تپاوت نیست انت کہ آ وڑا ما جیڑیں۔ البت نقشانی تہا سجہیں ملکانی جتاہیں دروشم سہرا بیت۔ مناں کہ جتاہیں ملکانی مردماں کمو دیگری است، بلے بازیں ہبرے گوں یکے دومیگا ہور تور انت۔ ہمے واستا جوانتریں کہ ما ہما چیزاں بچاریں، بلکیں نقشانی جتاہیں رنگ و ملکانی سیمسر و حداں مرویں۔ منا بژن بی تئی واستا آ گوستانکاں نبشتہ کنگ لوٹاں، کت نہ کناں۔ ہمے واستا ترا دگہ کتاب وانگ لوٹی۔ بلے برے برے ترا گوست ءِ ہالاں نبشتہ کناں و اے مردمانی ہوں ہالا دیاں کہ آ انوگیں زمانگ ءَ است انت۔ آیاں اے دنیا ءِ تہا مزنیں مزنیں کار کتگ۔ زانت نہ کناں اے نمدی پہ تو ہدوکناکی ءِ سبب بیت اگاں ناں، و ایشی ءَ تئی تہا شوہازگ ءِ ہبناکی پیداک بیت یا نہ بیت۔ راست بگوشاں، من اے ہوں زانت نہ کناں کہ نمدی ترا سر بنت یا نہ بنت۔ بژن ءِ ہبر اش انت کہ من تو چنچو نزیک بیگ ءَ رند ہوں چنچو دور ایں۔ مسوری ءَ تو منا سدانی میل گستا بیتگ ئے، بلے ہر وھد ءَ من لوٹتا کہ ترا نمدی نبشتہ کتا، ہر وھد ءَ دل ءَ لوٹتا ترا بچاراں، ہما وھد ءَ تئی کرا اتکگاں۔ بلے ادا ما جمنہ ءِ کوردپاں نشتگیں۔ انچو دور نہ ایں۔ پدا نہنی زندان ءِ برز برزیں دیوالاں مارا یکے ءَ جتا کتگ۔ 15 روچ ءَ من بس یک نمدی یے نبشتہ کت کناں و بس یک نمدی یے اتک کنت۔ ایشی ءَ ابید 15 روچ ءَ بس یک روچے نیادے بیت کنت۔ بلے اے پابندی ہوں بے پائدہ نہ انت۔ اگاں مارا چیزے ارزانی ءَ برسی، گڑا ما آئی ءِ ارزشت ءَ نہ زانیں۔ مردے من ہیال کناں کہ بنی آدم ءِ زانشت و ہیلکاری ءَ زندان ءِ زندمان ہوں الم انت۔ وشبھتی ءَ مئے ملک ءِ سد و ہزارانی مردم اے زانش ءَ دربرگا انت۔ من گوشت نہ کناں کہ تو اے نمدی ءَ وان ئے و ایشی ءَ دوست دار ئے اگاں ناں۔ ہیر، دوست بیت کہ نہ بیت، من وتی پہ ہدوکناکی ءَ نبشتہ کنگ بندات کتگ۔ ایشانی نبشتہ تو منا باز نزیک گمان اتک ئے۔ من انچو مارت کہ من ترا گوں ہبرا ہاں۔ من مدام تئی ترانگا کپاں۔ بلے مرچی من ترا ہچ وڑا شمشت کنگا نہ آں۔ مرچی نوروز ایں۔ گوربام ءَ من استالاں چارگا اتاں، وتی نپادانی سرا وپتگ اتاں۔ گڑا منا اے مزنیں سالے ہیال اتک کہ انوں گوستا۔ ایشی ءِ ہمراہی ءَ منا اے دراہیں اوست، تکانسری و شادمانیانی ہیال اتکاں کہ ہمے زمانگ ءَ بیتگاں و مزن مزنیں تمردیں کار اوں یاد اتکاں کہ آ مردماں کتگاں۔ پدا من باپوجی ءِ ہیال ءَ کپتاں۔ آ یرودا زندان ءِ تہا نشتگ و آئی ءَ بے دروریں بدلی آرتگ۔ مئے نزور و بے ہمتی ءِ ارواہ ءَ ہوار گیتکگ۔ ایشی ءَ رند دادو و دگہ بازیں مردمانی ہیال اتک۔ ہاس منا تو و تئی مات ءِ باز یاد اتک۔ روچ ءِ شم ءِ دیگ ءَ منا ہال رست کہ تئی مات گرگ بوتہ و زندان ءَ انت۔ چہ ایشی ءَ دگہ نوکیں سال ءِ سوگات چے بوت کنت؟ ایشی ءَ دیریں امیت بیتہ و منا کمو ہوں شک نہ انت کہ تئی مات ہوں وش و ایمن انت۔ بلے جیڑاں کہ تو نوں تہنا ئے۔ ہیر، 15 روچ ءِ سرا یک روچے نیاد ءَ آیان کن، یک برے وتی مات ءَ ہوں بگند۔ اے وڑا تو منی ہبراں مات ءَ دیئے، تو مات ءِ ہبراں منا سر کن ئے۔ شر، اے ہبراں یل کن، نوں من کلم ءَ ایر کناں و ترا یات کناں۔ پدا تو منی کرا کائے و ما بازیں ہبر کنیں۔ گوست ءِ واب ءَ گندیں و باندات ءَ چہ گوست ءَ جوانتر کنگ ءَ جیڑیں۔ ہمے واستا مرچی نوروز ءِ درگت ءَ مارا اے اھد کنگی انت کہ اے سال ءِ ہلاسی ءَ وتی واباں راست بکنیں و رژناہیں باندات ءَ مرچیگ ءَ نزیکتر بکنیں۔ ہمے وڑا ما ہندوستان ءَ گوستانک ءِ تہا زندگ داشت کنیں۔